Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum. Nan bumu practice problem 1.4 halko. The 9th chemistry chapter number 1, page number 24 bunti maujud de. Calculate the formula mass of potassium chloride and sodium carbonate. The potassium chloride or the sodium carbonate wala formula mass fumu malumau. No the awal the potassium chloride wala malumau. No potassium chloride musadwo elements na jod de. Potassium obal chlorine na. No atomic mass of potassium de 39 or atomic mass of chlorine barabar de 35.5. نو دی فرمولا ماس پہ سو برابر شی لکه څنګه متپات د فرمولا ماس ستیلی شی سو یو کمپاؤنڈ کوم ایلیمنٹس نه جوړ دی یعنی آیونی کمپاؤنڈز کوم ایلیمنٹس نه جوړ دی دیغه ایلیمنٹس والا ټول اٹمونو اٹامک ماسز به مروخلو جمع بکو نو دی اغه والا سمتا فرمولا ماس نه لشی نو فرمولا ماس اپ پوتاشیم کلورائیډ از ایکول ٹو سو بشی دی پوتاشیم اٹامک ماس ته 39 دی دالتی فرمولی کی تو سلیدائی شو یو ایٹم دے دے پوٹاشیم والا نو 39 بزرب شی ایک سرم جمع بھی کو دویم سارا دویم شے دے کلورین دے دی کلورین ایٹامک ماس تے 35.5 35.5 دی ایٹامک ماس تے اور یو ایٹم موجود دے دی کلورین والا پوٹاشیم کلورائیڈ کی نو 35.5 تب ایک سارا زرب ویر کی نو کلا سو 49 ایک سارا زرب شی دینہ بہن ما 49 رسی اور 35.5 ایک سر ضرب کا دینہ ہم 35.5 رسی اس 49 اور 35.5 سے کلمو جمع کو نو دی سم بچورا شی 74.5 اے ایم یو مطلب 74.5 چیش والو دی پوٹاشیم کلورائیڈ والا فرمولا ماس بیا میں رخصتے دے فرمولا ماس آف سوڈیم کاربونیٹ دی سوڈیم کاربونیٹ والا فرمولا ماس ملمو نو فرمولا ماس آف سوڈیم کاربونیٹ is equal to نوال وقت سوڈیم دے دی سوڈیم اٹامک ماس 23 دے ودل دی چو اٹمونہ موجود دی سوڈیم سارا دوا اٹمونہ موجود دی نو 23 تب دو سارا ضرب ویر کی 23 ضرب دو بشی جمع دویام ایلیمنٹ تے مسارا کاربن کاربن یو ایٹم دے نو اٹامک ماس 12 دے 12 ضرب شی ایک سارا بل با برسا جمع کو اکسیجن دے اکسیجن والا اٹامک ماس 16 دے دلتی دری اٹمونہ موجود دی پو سوڈیم کاربونیٹ کی نو 16 تب ضرب ایر کی 3 سرا نو دلتی او ضرب کو 23 ضرب 2 46 رسی اور 12 تس 1 ضرب ایر کی مغا 12 تن رسی نو 16 تا 3 سرا ضرب ایر کا سورہ رسی 48 اس دا دری جمع کو 16 جمع 12 جمع 48 ایدی سم بچوشی 106 نو 106 اے ایم یو فرمولا ماس تے دی سوڈیم کاربونیٹ والا